Yavru hava koracan. Maşallah. Oy goranın 20 tarihti. Maşallah bari o gora. 20 tarih pehla mahina 2022. Maşallah. Bada awaz hai yaar. Dawa gora ka nahi ek adam hai. Speed do ke gora speed wa gora speed hai. Aur aur hai sindhi hai sindhi pada baldi ki speed de. آواز ہی خواہ آواز آواز ہی خوب دے یار ماشاءاللہ بھی یار تازہ ویڈیو نن اس ٹیم دے یہ بولاز بجاو بولا تمہارا خدا جڑا میں نے کی دا خرچا والا یار تم نے بنا شے دے یار ماشاءاللہ ماشاءاللہ یار ماشاءاللہ چلو ماشاءاللہ دیتا آوازی خواہ خوگ آوازی بہترین یہ کلاو ہے نا یہ بچہ ہے دے براگ یہ براگ بچہ ہے ماشاءاللہ ماشاءاللہ 20 تاریخ پہلا مہینہ 2023 ماشاءاللہ ولا ته مزر د سې تارو ته مې دا شو کنه ماشاءالله وی دا وس تارو ده کنه ودایا